مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مروچی ما ایجوکیشن ءِ سر ءَ گپ کناں۔ بلوچستان ءِ ایجوکیشن ءِ، بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءِ، پدا بلوچستان ءِ جنکیں زالبولانی وانگ ءُ زانگ ءِ سرا۔ آیا بلوچستان ءِ تہا جنکیں زالبولانی یا کہ زالبولانی وانگ ءِ جیڑہ ءُ جنجال چی آں؟ بازیں نیمگا کہ ما گنداں گڑا مارا سوشل ایشو ہم دیما کایاں کہ یا دگہ وڑیں جیڑہ ہم ہستاں کہ کسان عمری ءَ جنکانی سور آں یا کہ سوشل ایشو آں یا کہ مذہب ءِ حوالہ آں یا کہ قبائلی حوالہ آں، اے وڑیں اوں جیڑہ ءُ جنجال راستیں کہ بلوچستان ءِ چاگرد ءِ تہا ءُ بلوچستان ءِ سرڈگار ءِ تہا ہستاں۔ بلے اگہ دومی نیمگا ما بچاراں گڑا آیا پاکستان ءِ سرکار ءَ یا کہ ریاست ءَ بلوچ ءَ را یا بلوچستان ءِ مردماناں ہما انفراسٹرکچر یا ہما اسٹرکچر کہ اسکولانی ہستاں، آیان لوٹ بنیادی ضرورت پورا کرتہ داتگاں یا اناں؟ بلوچستان ءِ تہا اسکولانی یا کہ وانگ ءِ جنکانی ریشو معیار چنکس ایں اور نصاب ءِ تہ ءِ ترتیب چون آں؟ آیا ہمے نصاب کہ مئے راج ءَ را، مئے نودربراناں وانینگ بوہگا انت، اے یک علمی، سائنسی، نفسیاتی حوالہ ءَ یا منتگیں یک نصابے؟ ہمے پیمیں سرحالانی سرا مروچی ما گپ کناں۔ مئے تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں سنگتے واجہ جاوید انور کہ آ پی ایچ ڈی اسکالر چہ انی چہ آسٹریلیا چہ گوں ما گپا ایں۔ منتواراں واجہ جاوید صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مروچی۔ واجہ شمس، درستاں ساری ما شمئے باز منتواروں کہ شما مرچی ئیں مراگش ءَ منا وتی خیالانی درشان کنگ ءِ موقع دات۔ وانگ ءُ زانگ ءِ تئی جند ءِ بابت ءَ کموک مئے چاروکاناں تو گوشے کہ تئی ایم اے جند کجا تو ایم اے کرتا اور تئی ایم اے سبجیکٹ چی بوتگ اور ہنو تئی موجودہ پی ایچ ڈی کہ ہستیں تو گوشے کہ سیمی سال ایں یا کجام جاگہ ایں، ہمر ٹاپک ءِ جند چی ایں اور تک کجا سر بوتگ؟ واجہ ما کمکیں شمئے ٹائم زوریں زیادہ اے سوال ءِ سرا، پرچا ما لوٹیں کہ مئے چاروک بزانن کہ ما پی ایچ ڈی کنگا اوں چیا۔ اے کانٹیکسچوئل انڈرسٹینڈنگ سک ضروری ایں۔ منی وتی تعلق چہ ضلع آواران، چہ مشکے یک تحصیلے، اودا چہ تعلق ایں منی۔ منی پیدائش و بنیادی ایجوکیشن شمودا چہ بوتا۔ پدا ما مستونگ کیڈٹ کالج ءَ چہ انٹرمیڈیٹ کو۔ پدا ہمیشہ ما ماسٹرز پولیٹیکل سائنس ءَ کو اچ بلوچستان یونیورسٹی ءَ، اور پدا منی دومی ماسٹرز ما کو اچ موقع منا ملی اسکالرشپ ءَ، تو یونیورسٹی کالج لندن ءَ چہ ما جینڈر ایجوکیشن انٹرنیشنل ڈیولپمنٹ ءَ ماسٹرز کو، اور پدا سیمی ماسٹرز پدا من یونیورسٹی آف میلبورن ءَ پبلک پالیسی اینڈ مینجمنٹ ءَ۔ تو اے کمو ڈائیورس ہم، بلے اے مئے سئیں ماسٹرز انٹر ریلیٹڈ ہم۔ پرچا پولیٹیکل سائنس گوشاں کہ آ سوشل سائنس یا ہیومینٹیز آف ماس ایں۔ تو it's mother of social sciences. جی۔ تو پولیٹیکل سائنس، پدا جینڈر ایجوکیشن، پدا یک اے منی ہمے نوں منی پی ایچ ڈی اے سئینانی تو گوشت کنے کہ کمبینیشن ایں۔ اور دومی نیمگا منی پرچا 21 سال تقریباً ما پروفیشنل لائف ءَ مختلفیں جاگہ ما ایز اے سول سرونٹ ما جاب کرتا، مختلفیں بلوچستان ءِ مختلفیں دمگاں، مختلفیں ضلعاں، rural, urban, as a practitioner, as a policy maker, policy implementer, development sector ءَ ہم گوں you N D P, U S add ءَ ہم ما لہتے وقت گوازینتا۔ تو ما ظاہر ایں پیچ و تاباں تعلیم ءِ اوور آل پریکٹیکلی ہم، اکیڈمیکلی ہم، ہر حوالہ تقریباً ما یک حدے تک ما ہمے سمجھیں کہ منا کم و باز انڈرسٹینڈنگ ہستیں۔ بلے ما ہمے چارتا کہ ما وت کوشش ہمے کرتا کہ ما بسمجھیں کہ پرچا مئے جنرل امپریشن ہمیشیں کہ مئے چاگرد یا مئے سوسائٹی ٹرائبل ایں یا مئے کلچر انچو کنزرویٹو ایں یا دگہ ہم انچیں شما کہ گوشت ساری انٹروڈکشن ءَ کہ ایشانی وجہ ءَ شاید ریزسٹنس ایں یا شاید ریسٹرکشنز آں جنکانا ایجوکیشن ءِ بارہ ءَ، بلے من چارتا کہ ڈیمانڈ سک باز ایں کمیونٹی ءِ نیمگا چہ۔ مئے چاگرد ءِ تہا جنکانی ایجوکیشن ءِ ڈیمانڈ اچ پبلک ءَ، عوام ءَ، کمیونٹی ءَ سک زیادہ ایں۔ دومی نیمگا من چارتا کہ گورنمنٹ ہم کوشش کنگا ایں وتی۔ گورنمنٹ ءَ ہم مختلفیں ظاہر انٹرنیشنل کمٹمنٹس کتا، within the country, national level ءَ ہم ایشاں مختلفیں وتی کوشش کنگا ایں، صوبائی حوالہ کوشش کنگا ایں۔ اشی باوجود ہم ما ہمے چارگا اوں کہ ہرچی کہ گپ کایاں اوشتاں کہ جنکانی انگت ءَ خاصیں پروگریس آ حسابا ایجوکیشن ءِ تہا ما گندگا نہ اوں۔ درستیں چیز کایاں گپ ہمدا اوشتاں کہ ہمے ڈسکورس جوڑ بی، ڈسکورس ہمے انڈرسٹینڈنگ، ہمے امپریشن اوور آل چاگرد ءِ ہمے ڈیولپ بی کہ اودے کمیونٹی کنزرویٹو ایں یا اودے مئے ٹرائبل یا اودے مئے کلچرل انچیں پابندی ہستاں یا انچیں ایشوز ہستاں کہ جنکاں شاید نہ لوٹاں وانینگ۔ ہمے ڈسکورس ڈیولپ بی۔ ہمے خاطرا من چارت کہ منی اے سئیں ماسٹرز کہ من کرتا اور منی پلس منی فیلڈ ءِ ایکسپیرینس وتی، گڑا ایشانی کمبینیشن ءَ گڑا ما وتی یک پی ایچ ڈی ءِ پروپوزل من لکھ کے یونیورسٹی ءَ، تو منا ایشاں ایڈمیشن ہم دات، اسکالرشپ ہم دات۔ تو ما ہمے پٹ و پول ءَ ان ڈیپتھ ءَ مزید کنگ لوٹیں کہ اچی چیزاں چہ باوجود ہم پرچا جنکانی تعلیم دیما پروگریس کنگا نہ، روگا نہ۔ اور ہمے منی پی ایچ ڈی ءِ ٹاپک ہمیش انت کہ من چارگا اوں کہ اے ناہمواری، خاص کر جینڈر ناہمواری، جنکانی بچکانی اے ڈفرنس پرچا ہست انت بلوچستان ءِ رورل ایریازاں۔ تو منی پرابلم ہمیش انت، ہمے ڈفرنس انت اور پرسسٹنٹ انت۔ اے نہ انت کہ 2 سال انت، 4 سال انت، اے چلگا انت۔ تو منی خیال ءَ 20، 30 سال انت، اگر تو ڈیٹا ءَ بچارے تو اے پرسسٹنٹ چلگا انت ہمے حساب ءَ ناہمواری۔ تو ما پالیسی پروسیس میکنگ ءَ ما کہ استیں چارگا اوں، کوئسچن کنگا اوں، انالائز کنگا اوں وتی پی ایچ ڈی ءِ اے تھیسس ءَ۔ جی، ہمے گپ کہ تو شما پٹگا ایں، چارگا ایں، ہمے بابت ءَ ما ترا کوئسچن کناں جستے کہ چونکہ جنکانی ایجوکیشن ءِ سرا گپ ءَ ما چارگا اتاں، یک رپورٹے کہ 2015 ءَ نکلے اوسلو یک ایجوکیشن سمٹے بوتگ کہ آیانی پٹ و لوٹ ءِ ردا کہ دنیا ءِ تہا یک ایشی ءَ گوشگ کہ پاکستان زر خرچ نہ کن جنکانی وانگ ءِ سرا، آ گوشاں کہ دنیا ءِ تہا ہما ایشاں ریزلٹ اے داتگ کہ دنیا ءِ تہا درستاں چہ ورسٹ کنٹری کہ است، خراب تریں ملک ایں، آنی تہا پاکستان ایں۔ پدا پاکستان ءِ تہا کہ تو چارے، اودا خراب تریں جاگہ کہ است ایں، ہما کہ آخری گریڈاں جہل تر ایں، اودا بلوچستان ایں۔ گڑا ایشی وجہ چی ایں؟ تو چی گوشے؟ بالکل، اے انفارچونیٹلی بدقسمتی ءَ چہ فگرز ہم بالکل ہمے وڑا ایں۔ اے صرف اوسلو کنونشن ءَ اے گپ نہ بوتا، بلکہ دگہ سک باز رپورٹس ہستاں، نیشنل یا انٹرنیشنل آرگنائزیشن ءِ رپورٹس آں یا you N ءِ، ایون ورلڈ بینک ءِ رپورٹس آں۔ ایون ریسنٹلی ہنو ہمے کووڈ سچویشن ءَ you N ءَ ہم وتی یک پالیسی پیپر سبمٹ کرتگ، آئی تہا ہمیشاں وارن کرتا، اسپیشلی لکھتا کہ اگر صحیح اقدامات کنگ نہ بوتیں ایجوکیشن ءِ سرا، تو ہمے جینڈر ڈسپیرٹی، ہمے جینڈر انیکولیٹی، ہمے جنکانی یا رورل اربن، اے کہ ہرچی انیکولیٹیز ہستاں، جینڈر چاہے بہ باں، چاہے ریجنل یا رورل بہ باں، تو اے پاکستان بشمول سب سہارن افریقن کنٹریز، دو سے لہتے ملک ہستن کہ آئینی ظاہر سچویشن ہمے وڑا ہے۔ تو پاکستان ءَ ایشاں چاہتا ہے کہ پاکستان اور آ ملک کہ ہستیں ایشان تہ مسئلہ بدتر زیادہ باں اور بس کریٹیکل باں۔ اے بدقسمتی ءَ مئے پاکستان اوور آل مختلف رپورٹس اچ ساریاں ہم، مختلف رپورٹس، اوسلو اکارڈ اچ ساریاں ہم رپورٹس ہستاں کہ آیاں وارن کرتا کہ جینڈر پیریٹی انڈیکس آف پاکستان باز پشتا ہیں۔ پرچا ایشانی انڈیکیٹرز ہستاں، انڈیکیٹرز آنی مطابق girls education, over all Pakistan education status مطلب 60% ہے اوور آل۔ ہما مردم کہ لٹریٹ، لٹریسی ریٹ گوشنت۔ اور آئی تہا ہنچیں مردم شامل ہیں کہ ہر کہ اخبار وانگ کا، لکھت کا، فارمل ایجوکیشن بے شک نہ کرتگے۔ اور آئی تہا پدا گرلز آنی یا فیمیل آنی لٹریسی ریٹ 49% ہے اور میلز آنی 70% ہے۔ تو اے سک کم ہے انٹرنیشنلی۔ پرچا پاکستان ہمیں وجہ ہوتی ملینیم ڈیولپمنٹ گولز ہے، ٹارگٹس ایجوکیشن درست مس کرتا۔ اور اگر یہ پاکستان فگرز ہیں تو بلوچستان بچارے تو ہمیں فگرز پدا نیم بکن۔ اور ودن بلوچستان تو پدا بروئے، اگر رورل ایریاز آں، فردر اے فگرز آں بزاں تو نیم بکاں۔ تو اندازہ جت کنے کہ مئے رورل ایریاز آنی تہا پدا خاص کر جنکانی ایجوکیشن ءِ سچویشن چی ہے۔ کہ چارتگ ایچ آر ڈبلیو رپورٹ ہے کہ 19% جنکانی اور بچکانی 48% آں۔ بالکل، اے خیر، فگرز، یک پرسنٹیج کہ پیش داراں، اے وہ باز ویری کناں نا، ہمیں خاطرہ، پچا اسٹیٹسٹکس، اے خاطرہ کہ ایکچوئل مئے کرا ڈاٹا کلیکشن ءِ ہم سسٹم بلوچستان ءَ بدقسمتی ءَ آ وڑ نیست انت۔ انو ہم آؤٹ آف اسکول گرلز آنی یا آؤٹ آف اسکول چلڈرن آنی ایکچوئل صحیح فگر نیست انت۔ کسی اگر گوشی کساں بزاں اندازہ اندازہ جتا۔ ہنو پاکستان ءِ اوورآل 22.8 ملین اسکول گوئنگ چلڈرن گوشاں، آ کہ استیں اچ اسکول ءَ ڈناں۔ 2 کروڑ 20 لاکھ۔ اے سکی مزنیں فگر ہے، صرف پاکستان ءِ تہا آ اسکول ءَ نہ۔ اور ایشانی تہا چہ میجورٹی جنکاں۔ اے مطلب پاکستان ءَ گوشگ ءَ آیاں۔ اگر تو پدا بلوچستان ءَ بروئے، ودن بلوچستان کہ استیں فگرز ہنچو ڈپلوریبل آں، ہمکا مردمار ترسیناں کہ یار اے چے بی، اے پرچا مئے جنک کہ دور چہ ایجوکیشن ءَ چہ تعلیم ءَ، حالانکہ کمیونٹی ڈیمانڈ ہستیں، کمیونٹی لوٹی، عوام لوٹی۔ مطلب ایشی مثال دیاں، اے خاطرہ پرچا کہ ما وہ خیر کمیونٹی ءَ را چہ نزدیکا دیستا اور کارم کرتا پریکٹیکلی۔ فرض کن مئے بلوچستان ءَ تو باز انچیں جاگہاں برو کہ جنکانی اسکول نیست ایں، بلے جنک کہ استیں بچکانی اسکول ءَ داخل آں۔ صرف پرائمری ءَ نہ، بلکہ مڈل، میٹرک ءَ تک ہم داخل آں۔ ایشی مطلب ایش انت کہ مردم لوٹاں ایجوکیشن، پبلک ءِ یا کمیونٹی نیمگا چی، سماج ءِ، سوسائٹی نیمگا چی ڈیمانڈ ہست ایں اور گورنمنٹ ہم وتی کوشش ءَ کنگ ءَ ایں۔ بلے انچو کہ شما گوشتے کہ گورنمنٹ آف پاکستان ءِ بجٹ ایلوکیشن ایجوکیشن ءِ خاطرا انٹرنیشنلی آ گوشن کہ آ یک معیار ایر کرتا کہ یک پاکستان ءِ وڑیں یک لوئر مڈل انکم کنٹری ہے پاکستان۔ اے ملک بایدیں وتی یک شریں اماؤنٹ ایجوکیشن ءِ سرا مختص بکناں۔ آخر سک باز آیاں ریکمینڈ کرتا، بلے آواں گوشتا کہ منیمم تقریباً 4.5 ٹو 6% جی ڈی پی بی، اے تھریش ہولڈ ایشاں گوشتا کہ چدو جال بی، گڑا it means alarming ہے۔ بلے انفارچونیٹلی پاکستان ءَ اگر تو گوستگیں لہتیں 8، 10 سال ءَ اگر تو ایوریج ءَ بچارے، مئے بجٹ ایلوکیشن اراؤنڈ 2% ہے، برے 2.3 ہیں، برے 2.1 ہے، برے 1.8 ہیں، بزاں 2 ءِ آس پاس ہیں، جو کہ سک کم ہے allocation for education over all. جی، تو یک گپے تو گوشگ ءَ ات کہ بازیں جنکاں، مطلب، کمیونٹیاں آ وانگ لوٹاں۔ اے گپ تئی راست ءَ، بلے من گنداں کہ مئے وتی ہمے چاگردانی تہ کہ مئے تعلق درو ہمے وڑیں رورل ایریا آنی تہ، ما وتی ایریانی تہ گنداں کہ مئے ہمے کہ جنک بوتگاں، بازیں اسکولاں مطلب چار دیواری نیستاں، نرینتیں، اور بازیں ٹوائلٹ یا لیٹرین نیستاں، پمیشکا نا ماس پترا اگر نہ دینتیں۔ ہمے وڑا بسانی و مسئلہ ہیں، بازیں یونیفارم و دات کرت نہ کن، بازیں فیس و کتاباں و افورڈ کرت نہ کن۔ اے جنجال و ہست ہیں ایشی، بلے دومی ایشو ایش ہیں کہ دومی پدا قبائلیت ہوں ہست ہیں اور دومی ہمے ارلیئر میرج ہوں ہست ہیں، دومی پدا ملائیت اور مذہبیت بھی ہست ہیں کہ جنکاں نوانیناں گوں۔ اول و ایش ہیں کہ ریاست نیمگا چی ہما انفراسٹرکچر کے جند کے ہست ہیں، آئی ندات آر پورا، یا ہما اسٹرکچر جند نیست ہیں۔ دومی ایشو تو چون حل کرت کنے نا؟ اے دو مسئلہ ہیں مئے سرا اسپیشلی۔ بچار واجہ شمس، بالکل شمئے گپ بجائیں۔ بچار اے فیکٹرز مطلب سک باز ہیں۔ اے مسئلہ it's not so simple. ہمیں کہ گرلز ایجوکیشن سرا پیشا ما گوشتا سمپل ہیں یار، اسکول تو جوڑ بکا، تو ٹیچر بدے، جنک وت رواں اسکولا۔ اسکول نیست ہیں، ما ایشی حل آر چو سمپل ہما حسابا اسٹیٹسٹکس چارتگاں، ہما حسابا ایشی حل ما تجویز داتا۔ ما وت ہمیں ظاہر منی ہمیں سوچ بوتا۔ بلے نوں چونکہ ما آہتا وتی پی ایچ ڈی ءِ تہا ما کمیں اسٹڈی کنگا اوں، ریسرچ کنگا اوں، انٹرنیشنل کمپیریزن کنگا اوں، یا کہ ایکچوئل ایشوز ما چارگا اوں، ڈیپتھ ما چارگا اوں، مختلف ڈاٹا کلیکشن وغیرہ کرتا۔ ما ہمیں سمجھگا اوں کہ اے ایشو سک، جنکانی ایجوکیشن ایشو سک کمپلیکس ہے۔ اے سک مشکل مسئلہ ہے۔ تو مشکل مسئلہ ہے پرچا کہ اے پالیسی پروسیس گوشاں، پالیسی پروسیس تہا ایکچوئل ہما کہ وائس ہیں، ہما کہ کمیونٹی آنی، ہما کہ جنک آنی، خاص کر فیمیل آنی، آیانی وائس یا آیانی ڈیسیژن میکنگ پالیسی ہے پروسیس تہا شامل نہیں۔ آیانی گپ گوشدارگ نہ بی یا شامل کنگ نہ بی۔ من ترا اے گپا گوشاں کہ ظاہر ہے اے تو فیکٹس ہیں کہ اسکولانی بلڈنگ ءِ ایشوز آں، چار دیواری ءِ، بیسک فیسلٹیز آنی ایشوز آں، بلوچستان ءَ خاص کر، رورل ایریاز ءَ خاص کر، بلے باز انچیں جاگہ ہستیں کہ اسکول ہم ہستیں، فرنیچر ہم ہستیں، بلڈنگ ہم ہستیں، انگتا کہ ہستیں تو گندے کہ ہما علاقہ تا ہم جنک نہ رواں، بعض وقت ارلی میرجز آں، بلے ہر چیز یک سولوشن ہے۔ ہاں، اگر تو فرض کن گورنمنٹ نیمگا چے یا اگر پالیسی پروسیس تا گوشاں، آیانی اگر گپ شامل کنگ بہ بی، آیانی ویوز، لوکل نالج گوشاں، آیانی اگر لوکل نالج یا لوکل ویوز شامل کنگ بہ بی کہ آ پرچا روگ نہ لوٹیں اسکول ءَ۔ آ ارلی میرجز انت تو آئی ہم یک، there could be some solution بوت کن کہ یک ہمے وڑیں یک فلیکسیبلیں ایجوکیشن سسٹم ءِ ترتیب دیگ بہ بی کہ آ ہمودے لوکل نالج یا لوکل ریکوائرمنٹس آنی مطابق بہ بی، فلیکسیبل بہ بی۔ بلے بدقسمتی ءَ مئے ایجوکیشن سسٹم ہنو فلیکسیبل نہ انت، انفلیکسیبل انت۔ چو انفلیکسیبل انت کہ ما ہما پالیسی پروسیس ءِ تہا ہما مردم پالیسی جوڑ کناں کہ آیانا وترا ہچیں خاصیں انفارمیشن، نالج رورل ایریاز آنی نیست انت، پرچا وت آ پروسیس ءَ نہ گوستگاں۔ یا آیانی وتی گونڈو زاگ کہ استیں وت پرائیویٹ اسکول ءَ وانگا، اربن ایریاز ءَ وانگا، آیانا رورل ایریا تہ مئے زیادہ تر پبلک اسکولاں، سرکاری اسکولاں، تو وتی وت آن ایکسپیرینس کہ نہ کناں، آنا نالج ہم پالیسی جوڑ کناں اور آ گوشاں اودا امپلیمنٹ بہ بی۔ تو اے وڑا ظاہر ہے آئی تہا سسٹینیبلٹی ہم نہ، آئی تہا کہ استیں ایکسپٹیبلٹی ہم نہ، پبلک آرا پدا تسلیم ہم نہ کن، ایکسپٹ نہ کن۔ مثال کے طور پر ما گوشاں کہ یک انچیں بلڈنگے جوڑ بکناں اسکولے کہ آ اسلام آباد ءَ یا کوئٹہ ءَ یا دگہ مزنیں شہرے ءَ ہما بلڈنگ، سیم بلڈنگ ہم یک دور دراز علاقے ءِ تہ بہ بی۔ ظاہر ہے اودے پدا وتی موسمی ریکوائرمنٹس آں، وتی کلچرل ریکوائرمنٹس آں، وتی سوشل ریکوائرمنٹس آں۔ تو آ بایدیں ما انچیں، من ترا مثالے خالی دیگا ہوں، ما انچیں اسٹیپس بزوراں۔ مثال، یک دومی مثال منی ذہن ءَ است، پرچہ ما ڈیٹا کلیکشن کہ کرتا تو مردمانی اچ منا اے انفارمیشن آتا۔ انچیں مردم ہستن کہ آیانی جنک ہم فرض کن آیانی لائیولی ہڈ ءِ تہا آیانا سپورٹ کناں۔ انچیں فیملیز ہستاں، بے انتہا دور درازیں غریبیں فیملیز ہم۔ بلے آیانی واسطہ ہم ظاہر ہے صحب ءِ ٹائم ءَ اگر آیانی جنکاں روان پسانی چارینگا، ظاہر ہے یک لائیولی ہڈ ءَ سپورٹ کناں، مئے دور دراز علاقہ ترا معلوم ہے۔ آ کہ رواں آیانی واسطہ باید ہم یک فلیکسیبل بہ بی کہ شام ءَ آیانی اسکول انچیں پروویژن بہ بیت، بلے نیست۔ صحب ءِ ٹائم ءَ، ہما ٹائم ءَ کہ آ کسے وتی روزگار ءَ یا لائیولی ہڈ ءَ سپورٹ کنگا آ دزگٹ ءَ، ہما ٹائم ءَ اسکول ایں، اور آ ٹائم ءَ کہ نہ بو، پا گوشاں کہ تو انرول بوت نہ کنے اسکول ءَ۔ تو متا فیملیز آنی بارہ ما وت آیاں انٹرویو کرتا، آیاں گوشتا کہ نہ، ما لوٹاں مئے جنک بواناں، بلے مئے مسئلہ ایش ایں، اگر مارا اسکول ہمیں انچیں فلیکسیبل اسکول برسی کہ مئے اے مسئلہ حل بی لائیولی ہڈ ءِ، مئے بالکل جنک واناں۔ تو ادا انچیں ایشوز ہستا، فرض کہ ہڈن کاسٹ، ما گوشاں کہ سرکاری مئے اسپتال، اسکول فری آں، فری ایجوکیشن دیگا ایں۔ اور مئے کہ استیں کمپلسری ایجوکیشن ایکٹ ہم پاس بوتا، اوور آل فری ایجوکیشن پبلک ہے، بلے ٹھیک ہے فری ایں، ہڈن کاسٹ سک باز، اپرچونٹی کاسٹ سک باز، یونیفارم آنی، کتاب آنی، مختلف کاسٹ ہستن کہ غریبیں مردم آیانا افورڈ ہم کرت نہ کناں۔ جی۔ تو اے ہنچیں کمپلیکس مسئلہ ہے کہ منی نظرا اے مسئلہ چہ بلڈنگ و چہ چیزاں چہ زیادہ پالیسی پروسیس ءِ تہا ہما آوازانی یا ہما لوکل نالج ءِ شامل نہ کنگیں پروسیس ءِ تہا، ہمے انٹیگریشن نیست، اے گیپ ہے۔ اے پالیسی آنی سرا کہ تو گپ کنگا ئے تے انچو پالیسی آنی ایک کاغذی کاروائی ءَ یا پہ میٹنگ ءَ، پہ ٹریننگ ءَ، بلوچستان ءَ تو پاکستان ءَ بل، بلوچستان ءِ تہا مطلب کروڑاں روپی پہ یک سیشن یا روت ایں، سے سے روچ ءِ واسطہ اسلام آباد ءَ برگ باں کہ کوئٹہ سرینا ہوٹل ءَ شنی باں، پائٹ ءِ وڑیں ادارہ آں یا کہ ایدگہ کستریں ہوں ادارہ ہستاں، اے درا کار کنگا ایں، گڑا ایش ہنگتاں ہچ ایشاں آؤٹ پٹ ما نہ گنداں کہ ایجوکیشن ءِ تہا، اوور آل ایجوکیشن ءِ تہا کمو بدلی بے، بہتری بے، اے ٹریننگ آناں مطلب ہچ ایشیں ریزلٹ ءِ آؤٹ پٹ ءَ دئیگ ءَ نہ آں، گڑا ایشی وجہ چی ایں؟ بچار، واجہ شمس، بالکل شما صحیح گوشگا ئے۔ اے ٹریننگز ہم بوگا ایں ٹیچرانی مختلف ایں، بلے مسئلہ ہمیش ایں کہ کیپیسٹی ءِ، مئے اوور آل وتی کیپیسٹی ءِ گیپس آں کہ مئے وتی صوبائی لیول آں، چونکہ من شمارا گو کہ پالیسی اگر جوڑ بی، فرض کر ٹریننگ ہم پالیسی جوڑ بی یا کریکولم جوڑ بی، یا ہما ریکوائرمنٹس ہرچی کہ ظاہر ہے ٹیچر ٹریننگ دیاں کہ تو چون شما وانینے اسکول ءَ، پریکٹیکلی چون وانینے، ٹریننگ ہمائی بی کہ چون امپروو کنے، شما چون لرننگ پروسیس ءَ بہتر کنے، اور شما چون لیڈرشپ کوالٹیز ٹیچر تا چون بیا، ہمیں ٹائپ ہے ظاہر ہے ٹریننگز بہ ایشانی۔ اور بلے اے ٹریننگ دو ہما مردمان کہ آیانا وترا ہم ایکچوئل شاید سچویشن ہے، سسٹم معلوم نہیں۔ یا ایشانی ماڈیول ہنچے مردم جوڑ کریں کہ آیانا وت لوکل ریکوائرمنٹس یا ہما مردمانی لرننگ ریکوائرمنٹس یا لرننگ گیپس آنی آیانا آ حساب معلوم نہیں۔ اور اگر معلوم انتش ہم آ حساب ٹریننگ امپارٹ کرت نہ کناں، ٹریننگ دات کرت نہ کناں۔ تو اے ہم ما ہمے گوشیں کہ پالیسی مئے پالیسی پروسیس ءِ تہا ایشو ایں۔ پالیسی مطلب پروسیس ءَ منی مراد ایش ایں کہ پوسٹ اسٹرکچرل پالیسی پروسیس ما ایشرا فوکس کنگا ایں۔ چونا مئے ملک ءَ پالیسی ہرچی جوڑ با، آ ریشنل پالیسیز آں۔ اور جوڑ بن کہ اے مئے مسئلہ ایں، اے مئے حل ایں، اے آؤٹ کم باں، اے یک ہما فریم ورک ءِ تحت ءَ۔ بلے دنیا نوں اشی باز دیما شتا۔ اے باز کوہنیں مئے کنونشنل پالیسی میکنگ پروسیس ءَ۔ دنیا باز دیما شتا۔ دنیا ءِ تہا آ گوشن کہ تو پالیسی ایمرج چون بی؟ پالیسی ہما کہ پرابلم ایں، آرا کئے آئیڈینٹیفائی کاں اور آئی واسطہ تو چے وڑا آئی پالیسی پرابلم ءِ تو سولوشن چون در گیجے اور آئی تہا تو کیرا کیرا شامل کنے، تو کئی نالج ءَ انٹیگریٹ کنے پالیسی و ڈیسیژن میکنگ کہ باں، فیصلہ کہ باں، تو پدا آرا چون امپلیمنٹ کنے، امپلیمنٹیشن ہما مردم کہ وت اسٹیک ہولڈر، بینیفیشری، آیانی چے رول امپلیمنٹیشن ہم، اے پورا ایک پالیسی پروسیس ہے۔ تو گیپ ہم دائیں کہ مسئلہ فرض کن دگرے اور تو آئی حل تو دگہ درگیجے۔ ادا پرابلم کئیت ایں، ادا اے کانفلکٹ کہ کئیت ایں تو گڑا آئی ایفیکیسی یا آئی صحیح معنی امپلیمنٹ بوت نہ کن پالیسی۔ تو اے کہ ٹیچرز آنی ٹریننگ، ایون ریکروٹمنٹ من ترا گوشی، انو ما ریسنٹلی من کریٹیکل انالیسس کنگا ہوں۔ مطلب ایشیں کہ اے نہیں کہ من کریٹیسائز کنگا ہوں، نا، کریٹیکل انالیسس ایشیں کہ ما چارگا ہوں کہ ججمنٹ، یک فیصلے چہ ساری یک چیزے بارہ کہ تو پٹ لوٹ کرے، آ کریٹیکل، آ پازیٹیو ہیں، پروڈکٹیو ہیں۔ تو ما ہمیں کہ ریکروٹمنٹ پالیسی ءَ کمو باز چارگا تو وتی بلوچستان ءَ انو آیاں چون کرتا کہ ایشاں کرتا یونین کونسل لیول ءَ یا تحصیل لیول ءَ گوشن کہ ما کسے میرٹ وائز ما ٹیسٹ بگراں، انٹرویو بگراں، مردمانا اپوائنٹ بکناں۔ ٹھیک ہے، شریں چیزے میرٹ۔ بلے تو بچار کہ یونین کونسل ءَ مئے ایریا سک مزن، انچیں یونین کونسل ہستن کہ آیانی 5000 اسکوائر کلومیٹر ہم ایریاز یونین کونسل ہستن۔ اگر ودن یونین کونسل تو یک کنڈیا چہ ٹیچر تو اپوائنٹ کنے، بلے آ میرٹ ءَ کئیت، اپوائنٹ کنے اور آ تی اسکول ایکچوئل یونین کونسل ءِ دومی کارنر ءَ۔ تو اے پدا ٹیچر چون ٹریول کن، چون کمیوٹ کن، ٹرانسپورٹ سسٹم نہیں، چونکہ شما گوشتے۔ تو ادا گیپس آں، اے پالیسی فرض کن پاکستان ءِ دگہ صوبہ یا دگہ اربن ایریاز ءَ بلکن کامیاب ہیں، بلے اودا کامیاب نہ ہیں۔ اودا اٹ مینز کہ تو ہما پالیسی ءَ تو زورے تو گوشے کہ ما رورل ایریاز ءَ یک دور دراز یک چاغی وڑے ضلع یا کیچ وڑے ضلع یا پنجگور وڑے ضلع یا ما ایشاں امپلیمنٹ کنی۔ پنجگور ءِ تہا ہم ظاہر ہے تو گوشے کہ ما مختلف علاقہ ہاں یا میں ظاہر رورل ایریاز سکے مزن ایریاز ہاں، اودا تو ایشاں امپلیمنٹ کنے۔ تو اگر یونین کونسل یا تحصیل کونسل ہما میرٹ بیسڈ اگر تو اپوائنٹمنٹ کنے، it means کہ تو آ اسکول پدا بند بی۔ پرچا آ جنک تو فیمیل ٹیچر اپوائنٹ کی بی، آ پدا نرو اسکول ءَ، یا چاہے میل بھی ہم نرو، پدا کمیوٹ ڈیلی کرت نہ کن، ٹرانسپورٹیشن مسئلہ ہیں۔ تو ایشی سولوشن ہمیش ہیں کہ تو باید ہما چی ولیج ءَ، ہما گاؤں ءَ، ہما علاقہ چی تو ٹیچر بزو۔ مطلب من یک جنرلی یک مطلب مثال دیگا ہوں۔ تو ادا گیپس ہوں پالیسی۔ تو اے ہمیں وڑے فیصلہ کہ باں آ پدا پراپر امپلیمنٹ نہ ہو۔ جی، اگر تو ایجوکیشن ءِ جندے سر ما گپ کناں، اے ہمیں ضرورت اور ہمیں جنجال کہ تی دیما یا پرابلم ایشانی سر من تو گپ آیاں۔ بلے اگاں ما بچاراں کہ ایجوکیشن ءِ جندے سر گپ بکناں، تنیسی تک بلوچستان ءِ یا بلوچ ءِ ایجوکیشن ءِ سرا سرکاری حوالے ءَ یا پارلیمنٹیرین کہ چیز استاں، آہاں یا ادارہاں آ وڑیں چوشیں کارے نہ کرتا کہ آ فار ایور یا لانگ ٹرم ءَ ترا یک بہترین یا جوانتریں سسٹمے ایجوکیشن ءِ دات کرت بکن۔ نوں یک مسئلہ و ایشیں کہ اسکولانی جندے نہ بوگ، سوشل مسئلہ، ایدگہ آدگہ درا استاں کہ ما شتو ڈسکس کرتاں۔ بلے اگاں ما نیچر ءِ حوالے گپ کنیں ایجوکیشن ءِ، گڑا یک گپے پدا ادے کہتے ہیں کہ چلو بلڈنگ داتا، اش داتا، نوں ہمے نصاب ءِ جند کہ آتا، آ نصاب و انچیں کہ درآمدیں نیچر ءِ نصاب انت تو درآمدیں مردمے را دئیگ ءَ۔ ایجوکیشن ءِ مطلب یک بنیادی ضرورت، بقول سگمنڈ فرائڈ گوشی کہ زہگ ءَ را وتی جند ءِ زبان ءَ اولی ایجوکیشن بدے اور پدا ہمائی جند ءِ چپ و چاگرد ءِ سراؤنڈنگ ءَ چہ بدے۔ مئے گونڈواناں مطلب زبان دگری ءَ وانینگ بی، شخصیت دگہ وانینگ باں، موسم دگہ وانینگ باں۔ نوں مطلب تو اگاں آواران ءِ جاہو ءِ گونڈو ءَ را ریل وانینے، آ ہمے زبانانی تہ ءَ چہ دوری و جند ءَ چہ ایش، ای تو چی گوشے، ای چوش زیادتی نہیں؟ واجہ بالکل، پرچا ایجوکیشن، ہما کہ تو تھیوریزاں بوان، فرض تو ہیومن کیپٹل تھیوری مثال ءَ بزو، یا تو شولٹز ءَ داتگ، یا تو کئی کیپیبلٹی اپروچ ءَ تو بچار، کئی امرتیا سین ءِ، یا ہرچی تو ورلڈ بینک ءِ مختلفیں ایشانی ریسرچ آں، مختلفیں ایشانی، تو گوشت کنے کہ وہ نیریٹیوز آں یا ڈسکورسز آں، آ درا ہمے گپا گوشاں کہ اگر ترا وتی سوسائٹی امپروو کنگی، دیما برگی، اگر پراسپیرٹی آرگی، ڈیولپ کنگی، تو ایجوکیشن ءِ سرا زیادہ سے زیادہ انویسٹ بکا۔ پرچا آئی ریٹ آف ریٹرن انویسٹمنٹ اگر ایجوکیشن ءِ سرا کنے، آ درستاں زیادہ ایں۔ آئی پرچا تئی اوور آل انڈیویجول اکانومی ہم بہتر کن، تئی پورا سوسائٹی اکانومی ہم بہتر کن، الٹیمیٹلی آ تئی ملک ءِ اکانومی ءَ سک باز کنٹریبیوٹ کن۔ اور جنکانی ایجوکیشن ءِ سر تو ہرچی زیادہ تو چے کنے، انویسٹ کنے، ہمکا زیادہ آئی ریٹ آف ریٹرن بی۔ پرچا صرف اکنامک ریٹرن ءَ چہ علاوہ، فائنینشل بینیفٹس ءَ چہ علاوہ، آئی دومی سوشل بینیفٹس ہم سک باز آں۔ انچو کہ یک فرض کر تعلیم یافتہ اگر ماسے بی، آ ظاہر ہے اگر جاب ہم کاں، یک فائنینشل بینیفٹ ہم رسیتے، آ امپاور ہم بی، وتی فیصلہ ہانی ہم کرت کاں اور وتی گونڈوانا، مینس آئی اوور آل ایک امپیکٹ سوسائٹی ءِ سرا، آئی وتی فیملی ءِ سرا کہتے۔ بلے اے ہما ایجوکیشن ءِ بارہ ءَ گوشنگ کہ آ گونڈو ءَ را سرپدی بداں، مطلب آرا یک آئی سکلز ءَ امپروو بکن یا آئی مائنڈ ءَ، برین ءَ شارپ کن تاکہ آ یک ویلیویبلیں ایسٹ بہ بی سوسائٹی ءِ واسطہ۔ ایشی مقصد ہمیش انت۔ آئی واسطہ ظاہر ہے اصل گوشاں کہ کریکولم اور پیڈاگوجی اے باز اہم آں۔ اور ایشانی سرا ظاہر ہے ریسرچ سک باز بوتا۔ ہر کسی گوشی کہ وتی، ظاہر ہے وتی گونڈوے کہ پیدا بی، گونڈوے کہ بی، ارلی چائلڈہڈ ایجوکیشن کہ بی فرض کا، تو آرا تری وتی زبانا صحیح سکگا نہ، تو آرا یکدم تو دگہ زبانی سرا تو آرا وانینگا کوشش، آ چو سکی، سرپد بی نہ بی۔ تو چما ٹائما چہ ہما وتی مدر ٹنگ کہ بی، وتی ہما زبان ایکچوئل کہ وتی ماس آ زبانا کا، گسے تہا زبانا سکی، آ زبانا اگر آرا تو ایجوکیشن بدے بوانینے تو ظاہر ہے آ زو چیزاں سرپد ہم بی، آئی ہمائی حسابا کیپیسٹی امپروو بی، آئی ایجوکیشن سکلز امپروو بم۔ بلے مئے کرا، من ترا انچو کہ گوشت کہ مئے مسئلہ ہمیش انت کہ مئے کرا دو سے ریزنز ہم۔ یکے ایش انت کہ ایجوکیشن مئے اوور آل پولیٹیکل پرائرٹی نہ انت۔ پرچا تو پچار نہ کہ من ترا گو کہ بجٹ ایلوکیشن پچار ایجوکیشن ہے، چاہے فیڈرل لیول بہ بی یا پروونشل لیول بی، 2% یا اراؤنڈ 2% ہے جی ڈی پی ہے۔ آدگہ ملکاں تو پچارے، پاکستان ہے ہما فرض کا تو سری لنکا ہے مثال بزو یا تو بنگلہ دیش ایون مثال بزو، آئینی تو اگر بجٹ ایلوکیشن ءَ پچار، it's more than 10% even۔ بعض انچیں ملک ہستیں اپ ٹو 20% ہم جی ڈی پی ءَ وتی ایلوکیٹ کنگا ہیں ایجوکیشن ءِ خاطرا۔ تو یک کہ پرائرٹی نہیں، سیکنڈ مئے کرا ریسرچ نہ بی۔ مینس فرض کا بلوچستان ہے یا اوور آل ایجوکیشن ہے، جینڈر انیکولیٹی مشورہ گوشگا تو یا کریکولم ءِ سرا کس سے ریسرچ نہ کاں۔ ریسرچ اگر بی ہم سرسری بی اور ڈنی مردم ریسرچ کنا، ڈنی مردم ہرچو بیایا ظاہر ہے آپ، آئینی ہما سوسائٹی سمجھگ خاطرا آیا نا، سک باز شروع محنت کنگ کپی، تاکہ تو سوسائٹی کانٹیکسٹ مزانے تئی ریسرچ ہم آ حسابا روبسٹ نبی، آ حسابا تئی ریسرچ شر نبی، افیکٹو نبی۔ تو کریکولم سرا ہم نہ کہ ریسرچ بی اور نہ کہ مئے اکیڈمیا لنکڈ ہم نہ گوں مئے پالیسی میکنگ اتھارٹیز ہم۔ بدقسمتی ءَ کہ اکیڈمیا دنیا تا ہر کجا کہ بی اکیڈمیا یونیورسٹیز، ودا کہ ریسرچ بی یونیورسٹی ہم بی، فرض کو پی ایچ ڈی مردم پی ایچ ڈی تھیسس ہم یا ماسٹرز ریسرچ یا دیگر ریسرچ پروجیکٹس ہم، آ نوکے نوکے چیز ریسرچ کنا، آپ لنک کنا، پدا آ فیڈ کنا تی پالیسی میکنگ مشینری را یا ہما جو انسٹرومنٹس آنا، آ پدا پالیسی آ ہما ریسرچ بیسڈ آئینی سرا پدا ڈیسیژن زوراں، پالیسی جوڑ کنا، پدا امپلیمنٹ کنا، ایک کنٹینیوس پروسیس ہے۔ مئے کرا اے نے۔ تو مئے کرا کریکولم ہمائیں کہ باریں چکا وقت ساری جوڑ بوتا، ہمائی تہا کم و باز ہما وتی حسابا رد و بدل کنا اور انچیں مردم رد و بدل کنا کہ آیانا، مطلب گوں ایکچوئل گوں، نہ کہ اسٹیک ہولڈرز ایجوکیشن ہے اور نہ کہ آ بینیفیشری ہے، نہ کہ آیانا گوں پبلک ایجوکیشن سسٹم آ نہ کہ خاصیں تعلق ہے۔ ہاں، مثال کے طور پر انو اے ٹائما مئے ملک ءِ تہا ہمکہ باز کریکولم آ کہ تو حیران ئے۔ حالانکہ کریکولم منی اے ٹائما ریسرچ فوکس سبجیکٹ نہیں، بلے ظاہر ہے من ریسرچ کم باز ونتا، اسٹڈی کرتا۔ فرض کن یک حسابیا آ کہ ایلیٹ پرائیویٹ اسکول آں، اودا تو بچار، کیمبرج انت تو یونیورسٹی، مطلب یو کے برٹش، ہما کہ کریکولم اودا وانینگ بی انگلش لینگویج ہے۔ آئی تا ہم پدا ڈفرنٹ ورائٹیز، ڈفرنٹ ایریاز آں۔ پدا تو پبلک اسکول آ کارے، سرکاری اسکول آ، ایشانی کریکولم بالکل الگ ہی۔ اچھا، تو پدا روئے مدرسہ ایجوکیشن سسٹم ہستا، آئینی پدا کریکولم الگ ایں۔ تو مطلب اے کریکولم ہم مئے یک یونیفارم نہ ایں اوور آل۔ اور اگر کم و باز اگر کوشش کناں کریکولم تا امپروومنٹ، بلے آ ہنچیں مردم کائیں کریکولم جوڑ کنیں کہ آیانا وت نہ کہ نالج آ، نہ کہ آ گوں ریسرچ آ اپڈیٹ آں، نہ کہ آ اپڈیٹڈ آں کہ گونڈوانی سائیکالوجی آ ہم ترا سمجھگ لوٹی کریکولم واسطہ۔ اے درستیں ظاہر ہے مائنڈز مل کے یک جا کے یک صحیح کریکولم ترا دات کناں۔ اور آ پدا بار بار ریویو ہم لوٹی کریکولم کہ واقعی ہما حسابا کہ ایشاں جوڑ کرتا، آ چیز کہ استیں اچیو بوگا، وہدا بوگا روان نہیں۔ کپگ ضروری ہے نا، گوں ہر وہد گوں داریں تو گوں وہد تو بدلی نیارے تو پشت کپے نا۔ یک چیزے ہمیش ہیں کہ مسترین جنجال ہما وانگ جندے کہ ہما کریکولم ہے، تو گوشگ ءَ تے، اور دومی ہما اسٹرکچر ہے کہ گپا اتاں کہ بعدیں اے چیز نیستاں۔ نوں ہما چیز کہ اسٹوڈنٹ ءَ بنیادی ضرورت بوتگاں یا کہ مئے ادارہ، ما وت اسکول ءَ بوتگاں، فرض کن منی اندر اسکول بوتا، اودا تنیگسی تک ہما برطانیہ ءِ داتگیں سسٹم رہگا ہیں، ہما نصاب ہیں، ہما طریقہ ہیں، تنیگسی اینیول سسٹم ہیں، فرض کن دنیا ءِ تہ ہچ جاگہ نیستیں، برٹش ءَ داتا، اے ہما وڑ رہگا ہیں، پنجگور ءِ فرض کن گونڈو ءِ پیپر آنا دگہ جاگہ ءِ ڈسٹرکٹ ءِ آئی پیپراں چیک کن یا کہ کالج ءِ گانی ہنچو، مطلب، اے درہا منی خیال ءَ بدلی سک باز اے لوٹاں، اس طرح ہر یک فیلڈ ءِ تہ بقول تئی پی ایچ ڈی ءِ یک ریسرچ کنگ لوٹی کہ ایشانی روٹس چی آں ایشی۔ بلے اے درہیں جنجالاں دیما ایر بکنے اور پدا تو بچارے کہ پاکستان ءَ ہم چہ ہما کہ انفراسٹرکچر کہ ما داتگ، گپ جتگ، آئی گیشتر ہما پنجاب ءِ تہا داتا، کمتریں پد بلوچستان ءِ تہا ایں کہ درساں، اور پنجاب ءِ تہا ہوں بلوچ ایریانی ہما کمتریں ڈی جی خان، راجن پور ایں۔ نوں اے گراؤنڈ ریئلٹیز آں ہوار اور ملکی ہما اگنور کنگ ءَ یک ریاستی، تو گوشے کہ نادلگوشی آں گوں ہوار اے درہیں چیزاں دیما ایر بکنے، گڑا تو چے گوشے کہ ہما نزوری مستریں چی ایں کہ آیاں ما در بکناں و ما وتی راہ ءَ گہتر کرت کناں، یا ہما واب ءَ کہ تو لوٹ ئے کہ ما اے ایجوکیشن ءِ شریں ڈب بکنیں، گڑا ہما طریقہ چی ایں، راہ چی ایں؟ واجہ بالکل، واجہ شمس شما بالکل ویری پرٹیننٹلی پوائنٹ آؤٹ کرتے کہ مئے کرا یک کالونیل لیگیسی ایشاں گوشاں۔ کالونیل لیگیسی ہمیں کہ ایجوکیشن سسٹم مارا چہ کالونیلزم ءَ، کالونیا چہ آہتا مئے کرا ٹرانسفر کی بوتا۔ ظاہر ہے پاکستان جوڑ بوگا بعد تنیگہ ما ہما سسٹم ءَ چلائینگا اسٹرکچر۔ یکے پدا، یکے تو گندے ایلیٹ سکولز آں، پدا پبلک سکولز آں، پدا مدرسہ، ہر یکے نصاب الگ ایں، ہر یکے ریکوائرمنٹ الگ ایں، اور ہر یکے پدا الگ سوشل گروپس کریئیٹ کنگا ایں۔ فرض کن تو ہما کہ زیادہ سوشو اکنامک، ہما کہ گروپ ایں، آ کہ بہتر ایں، شر پوزیشن ایں، آ افورڈ کرت کن، آ رو ایلیٹ سکولاں مزنیں فیس تا، یعنی ایجوکیشن سسٹم سٹینڈرڈز۔ پدا ہما کہ درمیان ایں، پبلک سکول ایں، اور اودا پدا ظاہر ہے اردو میڈیم زیادہ تر، اور اودا پدا نصاب ہم زیادہ نیشنلزم، نیشنلسٹک چا فوکس کم۔ تو کہ روئے، ہما کہ دومی ہم باز ہما کہ ظاہر ہے جہل ہے کہ اس سے مئے لوور مڈل کلاس اور مئے غریبیں کہ طبقہ ایں، آ رو مدرسہ کہ اودا ایجوکیشن فری ایں۔ تو اے پدا ظاہر ہے ہمیں وڑے مختلفیں سوشل گروپس پدا سوسائٹی تا پیدا ہے اور اے ڈویژن بجائے ایشیں کہ نزدیک بہ بن، گیپ کم بہ بی، سوشو اکنامک گروپس ہاں مئے سوسائٹی تا اے پدا زیادہ بوانا، اے گیپ اے وجہ چہ زیادہ بی۔ نمبر 1، یکے اے ہما برٹش کہ کالونیل سسٹم چلگا ایں، ہمیں حسابا انگتا چلگا ایں، ایشی سرا ما یک سیریس کوشش انگا نہ کرتا کہ ما ایشرا ایڈریس بکناں۔ اور سیکنڈ، مئے بیوروکریسی ایں یا فرض کن مئے انتظامی مشینری، آ ہما کالونیل سسٹم کہ چلگا ایں۔ تو آ ٹاپ ڈاؤن ایں ظاہر ہے، ہما حسابا کہ مئے فرض کن ما کہ فیڈرل بیوروکریسی ایں یا فیڈرل لیول بوتا، ہمودا فیصلہ بوتگاں، ڈیسیژن بوتگاں، جہلا شتگاں، امپلیمنٹ بوتگاں۔ تو مئے 18تھ امینڈمنٹ ءَ 2010 ءَ چہ ساری ءَ ظاہر ہے مئے ایجوکیشن یا ہیلتھ یا مختلف دگہ سوشل سیکٹر ہستاں، آئینی مین ڈیسیژنز یا پالیسی میکنگ ظاہر ہے فیڈرل گورنمنٹ اسلام آباد ءَ بوتا۔ تو من ترا مثال دیں کہ پیوٹ اور سینٹر اور پیریفری مثال ہے کہ ظاہر ہے اسلام آباد بوتا، سینٹر بوتا، اسلام آباد ءَ زیادہ تر ڈیسیژن میکنگ بوتا، پالیسی ڈیسیژن میکنگ، ایجوکیشن ءِ حساب ءَ، مختلف حساب ءَ اودا بوتا۔ پیریفری ظاہر ہے ہرچی کہ تو سینٹر کہ دور بئے تو اودا آئی بینیفٹس کم بوانا۔ تو بلوچستان ظاہر ہے دور ایں، پیریفری تو گوشت کنے، ہما ریلیشن شپ من ترا گوشت پیریفری ایں۔ تو اودا ظاہر ہے اے ڈیسیژن، یک پالیسی امپلیمنٹیشن شروع ہما کہ نزدیک ایریاز اودا با۔ تو ظاہر ہے پنجابی یا کے پی آئینی ہما کہ مین مین شریں، تو مرچاں گوشت کنے کہ بہتریں ضلع ہاں ایجوکیشن، اگر ہما کہ الف اعلان یک رپورٹ شما اگر بچارے، آ رپورٹ ہے منی خیال 2017 ہے، ایشاں ہما ڈسٹرکٹس آنی رینکنگ کرتگا، 155 جی، ڈسٹرکٹس آنی رینکنگ کرتگا۔ جی۔ آئی تہا تقریباً مئے بلوچستان ہے، کوئٹہ کہ مئے کیپٹل ہیں، آ 45th number آئے کہ ہمیں آئی تہا مختلف انڈیکیٹر داتگا، فرض کا انفراسٹرکچر حوالہ یا کوالٹی حوالہ یا انرولمنٹ حوالہ، ریٹینشن حوالہ، جینڈر، ہمیں جینڈر پیریٹی انڈیکس حوالہ۔ تو مئے میجورٹی ضلع کہ ہستیں اچ صدا چہ پد چہ نمبر کے۔ مئے انچیں ضلع ہستیں فرض کا کہ اودا 28 کہ ہستیں جینڈر پیریٹی انڈیکس، مینز کہ 28 فیمیلز آں اور 100 میلز آں، یا اے ریشو، اے کمپیریزن ہے ہما ضلع تھا۔ تو ایشی مراد ایشیں کہ بلے نوں 18th amendment ء بعد نوں اے پدا اختیارات صوبہ آناں دئیگ بوتگاں 2010 ء بعد۔ اچھا، تو بعد نوں پدا ہمے مئے کہ ہستیں جینڈر چے ایجوکیشن سیکٹر پلان گوشنتے، ایجوکیشن سیکٹر پلان جوڑ بوتاں، وتی صوبائی لیول ء پالیسی تو گوشت کنے کہ پارٹ آف پالیسی امپلیمنٹیشن۔ اور آ جوڑ بوتاں، پدا دومی سیکٹر پلان جوڑ بوت، نوں ہمے ریسنٹلی منی خیال ء جوڑ بوتاں، نزانی کہ فائنل کرتا نہ کرتا، نوں پروسیس تا لاسٹ من یاد ہیں کہ لاسٹ ایئر ایشاں ایش سرکار آیا تھا۔ تو نوں ایشاں بلے ہنگتا کہ ہستیں آ حساب ء امپروومنٹ آ حساب ء کہ آئے گی آ حساب ء نہ بوگ ء۔ ایشی مین وجہ ہمیش انت کہ مئے وتی کیپیسٹی مئے کرا نیست انت۔ مئے ہما کہ بیوروکریسی ہیں، بیسیکلی درستیں فیصلہ ہما کن اور بیوروکریسی ایفیشنٹ نہیں، سلو ہیں، ان ایفیشنٹ ہیں۔ پرچہ اے آ ٹائما کہ برٹش آ کہ اے سسٹم کہ آرتگا، ظاہر ہے آیانا وتی سسٹم چلائینگی آ، آ ٹائما آیانا رول کنگی آ اور آیانا کہ دا کالونی اتاں، آیا ہما سسٹم آرتن کہ ہما کہ آئینی آن ء فیور، آئینی فائدہ بہ بی، تو نہ کہ پبلک ء را، نہ کہ سوسائٹی ء را ایک فیور برسی آئی ء چے۔ تو ہما سسٹم ء انگت ء چلگ ء۔ آیاں وہی یلہ داتگاں، ایشاں انگت ء گوں۔ ما ہمے گوشیں کہ اب باز کوہنیں بیوروکریسی، سکیں کوہنیں یک ایڈمنسٹریٹو اسٹرکچر ہے۔ تو دنیا ء تہا نوں آ کہ مئے کرا چلگ ء ایں، نوں اے باز چینج بوتا۔ نوں آ گورننس ء نوں انچیں نوکیں نوکیں، ایون اچھا، اے بعد پبلک مینجمنٹ تھیوریز آتاں، سسٹمز آتاں، پدا مئے نیٹ ورک گورننس آتا۔ تو نوں ہمے کہ فوکو، میشل فوکو استے، پوسٹ اسٹرکچرل یک فلاسفر ہے، وفات بو 1980s آ، تو آئی آرا گوشن کہ he is one of the pioneers of post structural theory۔ آ پدا ہمے پاور ریلیشن گپا جاں، آ پدا ہمے گورننس ہے، گورنمنٹلٹی گپا جاں۔ نیو لبرل فرض کن گورننس ہے، آ ہمے چیزا فوکس کن کہ دنیا تہا نیو لبرل کہ آئیڈیاز آتا۔ ہمے گلوبلائزیشن یک تو گوشت کنے کہ پارٹ ہے۔ آ ہمیشیں کہ مرچاں تھرو لوکل لیول ء کہ استیں کمیونٹی وت انوالو ہیں وتی گورننس ء، اور through private sector, through public private partnership یا تھرو مختلف ذریعہ چے، بلے نو اما مطلب گوشگ لوٹیں کہ گورننس اسٹرکچر یا ریکوائرمنٹس آنی مطابق چینج بوگ ء، بلے بدقسمتی ء مئے کرا ہنگتا ہما سسٹم، ہما طریقہ، ہما برٹش لاز ہنگتا چلگ ء، ہما گورننس اسٹرکچر ہنگت چلگ ء، ہمے خاطرا آ ایفیشنٹ نہیں۔ اور ہمے خاطرا آ گوں وقت و حالاتاں گوں آ حسابا افیکٹو ہم نہ۔ ایشی وتی ایفیکیسی ہم لوز کرتا۔ منت وار واجہ شما مرچی آہتے مارا وہد دات مئے دیوان ء۔ شرفمند شما اشکنگ ء ات، شما چارگ ء ات تو واجہ جاوید انور کہ گوشگ ء ات ما بلوچستان ء ہما رورل ایریانی سرا کہ ہما ہنکین کوچگانی سرا کہ اودا وانگ پرچہ، وانگ ء ما چون ڈیولپ بکناں یا چون دیما بیاراں۔ اود ء جیڑہ اصل اش انت کہ ہر علاقہ ء وتی تبے، وتی لوٹاں، وتی مجبوریاں، وتی زمینی راستیاں۔ باید انت سسٹم ہما رنگ ء ایر بہ بیت کہ ہر علاقہ ء تب ء اور آئی مجبوریاں، آئی زندگی ء دود و رہبند اور ہما طریقہانی تہا چارگ بہ بیت و ہر ولش نظام ایجوکیشن ء بزاں شہ وانگ و زانگ ء چہ زبہر کنگ مہ بی، بلے ہمے چیز ہما صورت ء ہما در رنگ ء درگیجگ باں، اے درہائیں چاگرد ء بیماری ہما وہد ء ڈائگنوز کنگ باں کہ ما شریں وڑے ء یک ریسرچے بکناں، پٹ و لوٹے بکناں۔ دیوان ء وہد و پاس آسر بی ہمدا تک دیمے مراگش ء زندمان وش بات۔